ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो भाइरो, अल्लाह जे पाक क़ुरान मंझां जेके चंद लफ़्ज़ मूं तव्हांजे साम्हूं तिलावत कया आहिनि, इन्हनि पाक लफ़्ज़नि जे अंदरि अल्लाह ताला हिकु राति जी फ़ज़ीलत बयानु कई आहे। साल में हिकु अहिड़ी राति अचे थी जंहिंजे बारे में अल्लाह अज़्ज़ व जल फरमायो, फ़ीहा युफ़रक़ु कुल्लु अम्रिन हकीम। उन राति जे अंदरि हर हिकमत वारे कम जो फ़ैसिलो थींदो आहे। उहा राति आहे जंहिंमें माण्हुनि जे मुक़दरनि जा फ़ैसिला थींदा आहिनि, तक़दीरूं लिखियूं वेंदियूं आहिनि, नफ़ा ऐं नुक़सान, माण्हुनि जूं ख़ुशियूं ऐं ग़मियूं, छा छा थियण वारो आहे, उन जो बयानु उन राति जे अंदरि लिखियो वेंदो आहे। अक्सर मुफ़स्सिरनि इन आयत मंझां मुराद वरिती आहे रब जो फरमान, फ़ीहा युफ़रक़ु कुल्लु अम्रिन हकीम। उन राति जे अंदरि हर हिकमत वारे कम जो फ़ैसिलो कयो वेंदो आहे। इन मंझां मुराद लैलतुल क़द्र जी राति आहे। कहिड़ी राति आहे? लैलतुल क़द्र जी राति आहे। हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह ताला अन्हु खां हिकु रिवायत में हीअं आयो आहे त इन राति मंझां मुराद 15 शाबान जी राति। ऐं उलमा किराम इन्हनि ॿिन्ही रिवायतुनि जे अंदरि ततबीक हीअं ॾिनी आहे त तक़दीरुनि जा फ़ैसिला 15 जी राति लिखबा आहिनि ऐं उहे मुअक्किल मलाइकनि जे हवाले लैलतुल क़द्र जी राति थींदा आहिनि। मिसाल, हिन साल में कंहिंजो मौत वाक़े थींदो, इहो फ़ैसिलो 15 जी राति लिखबो आहे ऐं इहा लिस्ट हज़रत इज़राइल जे हवाले लैलतुल क़द्र जी राति थींदी आहे। पर सम्झो था अलाए कोन था सम्झो, ईअं चुप कयूं वेठा आहियो ॼण मां मुक़ाम क़ब्रिस्तान में वेठो थो। या कुझु ॻाल्हायो त सही त ख़बर पए, सम्झो था। सुभान अल्लाह, सुभान ख़ुदा मदीनो ॾेखारींदो आहे। अलाह कंदो मदीने वारे साईं जो दीदार थींदो सभिनी खे। कुझु ॻाल्हायो त सही त ख़बर पवे न त जेर आयो। साईं इहा राति जंहिंमें फ़ैसिला लिखबा आहिनि, इहा 15 शाबान जी राति आहे। ऐं इन ॻाल्हि जी ताईद मदीने वारे साईं जी हिकु हदीस में बि अचे थी। इमाम बैहकी रिवायत आंदी आहे, हबीबन करीमन फरमायो त। تقطع الاجال من شعبان الي شعبان حتي ان الرجل لينڪح ويولد له وقد خرج اسمه في الموتي. انسانن جي عمرين جا زندگين جا فيصلا شعبان کان شعبان تائين لکيا ويندا آهن. يعني پندرهين شعبان جي رات ماڻهن جي موت ۽ زندگي جا فيصلا لکيا ويندا آهن. سبحان الله. ايسيتائين جو هڪڙو ماڻهو شادي ٿو ڪري، خوشيون ٿو ملهائي، پر انهي جو نالو مئلن جي لسٽ ۾ لکجي ويندو آهي. پندرهين جي رات ڪنوار وناهه ۾ ويٺي آ، مينديون پي ٿيون لڳن، گهوٽ جو نالو مئلن جي لسٽ ۾ لکجي ويندو آهي. ڪهڙي رات ۾؟ پندرهين واري رات ۾. ته دوستو اها فيصلن واري رات عنقريب اچڻ واري آ. ان رات جي اندر منهنجي لڄپال نبي مديني واري سائين فرمايو. سنن ابن ماجه ۾ روايت آ، حضرت مولا علي ٿو روايت ڪري. وري به چئو سبحان الله. حديث حبيب ڪريم جي ۽ ان حديث کي بيان ڪرڻ وارو، روايت ڪرڻ وارو، امت تائين پهچائڻ وارو مولا علي، شير جلي، فاتح خيبر، نبي جو برادر، اسد الله الغالب سيدنا علي بن ابي طالب. سبحان الله سبحان. سهڻو حيدر ڪرار روايت فرمائي ٿو ته سمعت النبي صلي الله عليه وسلم يقول مون پاڻ مديني واري مير کان ٻڌو. ڪير ٿو فرمائي؟ مولا علي. ته مديني واري سائين کان مون ٻڌو، حبيبن ڪريمن فرمايو ته اذا ڪانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها جي نه توهان کي پندرهين شعبان جي رات ملي وڃي ته اها رات جاڳو، قيام ڪيو، نفل پڙهو، سمهو نه، جاڳي رات ملهايو. وصوموا نهارها ۽ انهي ڏينهن جو وري نفلي روزو رکو. قوموا ۽ صوموا ٻئي امر جا صيغا آهن. مصطفيٰ ڪريم جنهن ڳالهه جو حڪم ڏئي ڇا ٿا چئو مڃجي يا نه مڃجي؟ مديني واري جو حڪم مڃندؤ يا نه مڃندؤ؟ مڃنداسين. اڌ ڳالهايو ٿا اڌ چپ ۾ آهيو. مديني واري سائين جو حڪم جيڪي مڃنداسين هٿڙو ته مٿي کڻو. حبيبن جو حڪم مڃندؤ؟ سائين فرمائن ٿا قوموا ليلها اها رات جاڳو وصوموا نهارها انهي ڏينهن جو روزو رکو. سبحان الله فإن الله ينزل فيها لغروب الشمس الي السماء الدنيا ڇو ته پندرهين جي رات جيئن ايندي آ نه هيڏو سج اولهه ڏي لهندو ۽ الله تعالي آسمان دنيا تي لهي ايندو پنهنجي شان مطابق رب قريب ٿيندو پوء الله تعالي فيقول الله پاڻ اعلان ڪندو رب پاڻ پڙهو ڏيندو رب پاڻ فرمائيندو الا من مستغفر فاغفر له آهي ڪو بخشش گهرڻ وارو ته بخشي ڇڏيوس. الا مسترزق فارزقه آهي ڪو روزي گهرڻ وارو ته روزي سان مالا مال ڪيانس. الا مبتلا فاعافيه آهي ڪو بيمار، آهي ڪو پريشانين ۾ مبتلا، آهي ڪو دردن وارو، آهي ڪو ڏکن ماريو، اچو ته مان رب پل ڀريان، اچو ته مان رب جهول ڀري ڏيان. هر ڪنهن جون پنهنجون پنهنجون آسون اميدون آهن. جي. مون کي پنهنجي آس هوندي، سائين مولانا مصري کي پنهنجي آس هوندي. سمجهو ٿا نه؟ ۽ هن مولوي صاحب کي وري پنهنجي دل ۾. هر ڪنهن جي من جون خواهشون پنهنجون آهن. رب فرمائي ٿو ته الله تعاليٰ فرمائيندو آهي الا ڪذا، الا ڪذا، آهي ڪو فلاڻو، آهي ڪو فلاڻو، آهي ڪو بيمار، آهي ڪو مشڪل وارو، آهي ڪو دردن ماريو، آهي ڪو ڏکن وارو، اچو ته مان توهان جا هڙئي حاجتون ضرورتون پوريون ڪيان. حتي يطلع الفجر ايسي تائين پڙها ڦرندا، ايسي تائين اعلان ٿيندا، جيسي تائين باک ڦٽي. پرهه ڦٽڻ تائين رب جي رحمت جا اعلان ٿيندا، پڙها ڦرندا. هي سخي سڏي خيرات ڏيڻ جي لاء. پوء ڪيئن ٿا سمجهو ٻگهيا وڃجي يا نه؟ وٺجي يا نه؟ رب سڏي ته جيء چئي جهولي جهلجي يا نه؟ ها سبحان الله. انهي رات جي اندر الله تعالي روزي گهرڻ وارن کي روزي ڏيندو، پٽ گهرڻ وارن کي پٽ ڏيندو، مال گهرڻ وارن کي مال ڏيندو، زال گهرڻ وارن کي زال ڏيندو، عيال گهرڻ وارن کي عيال ڏيندو، مديني واري سائين جو ديدار گهرڻ وارن کي مصطفيٰ جو ديدار. سبحان الله سبحان الله. جنهن جي جهڙي خواهش جي توهان به گهرندؤ. اهڙي ڪا دعا گهرجي جو هڙئي ڪم ٿي وڃن. هو چوندا هڪڙو ماڻهو آيو سهڻي پيرن جي پير دستگير وٽ. اکين کان انڌو هيو. مسڪين به سڃو ٽاڪ هيو. ۽ مردانگي به نه هيس، نامرد هيو. سائين جن وٽ آيو، ٽي التجائون هجن. سائين جن جي خدمت ۾ آيو، سائين مان عرض کڻي آيو آهيان. سائين فرمايو دعا هڪڙي گهرندوسانء بس. جيڪا چئين. سوچيائين ته هاڻي مڙسي جي دعا گهرايان يا روزي جي دعا گهرايان يا اکين جي دعا گهرايان. پئسو مال ڏوڪڙ ٿئي پر مڙسي ناهي ته به ڪجهه ناهي، اکيون ناهن ته به انسان ته نور نه ته چهري کڻي پور. جي اکيون ملن سڃو ٽاڪ هجان ته به مزو ناهي. چيسين هڪڙي رات مهلت ڏيو مان سوچان پوء سڀاڻي چوندوسان. هاڻي موٽي آيو، سوچي پيو ته ڇا گهران؟ پيران پير چئي ٿو هڪڙي دعا گهرندوسانء. هاڻي اهڙي ڪا دعا گهران جو هڙئي ڪم ٿين. سڄي رات ننڊ نه آئي، سوچي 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 صبح جو آيو. سائين بس هڪڙي دعا گهرو. سائين فرمايو چئو ڪهڙي؟ چي سائين بس هڪڙي دعا گهرو، هنن اکين سان ماڙين تي نونهن کي کير ولوڙيندي ڏسان. سبحان الله. اکين سان ڏسي معنيٰ نور ملي نه، ماڙي ٿئي ۽ کير ولوڙي معنيٰ دولت، پئسو، کير، پٽ ملن تڏهن ته نونهن ملن نه، دولت ٿئي تڏهن ته ماڙيون ٿين نه. اکيون به گهري ويو، کير به گهري ويو، پٽ به گهري ويو، قوت مرداني به گهري ويو، هڙ ڪم ٿي ويا هڪڙي ئي سوال ۾. سبحان الله. پٽ اهڙو ڪو سوال ڪجي جو دنيا آخرت جا هڙئي ڪم ٿي وڃن. چوندا آهن ته مان ٻه گدرا مٺ ۾ نه ايندا. ٻڌو اٿو نه پهاڪو، ٻه گدرا مٺ ۾ نه ايندا، پر جي ول کڻي سڄي پٽ ڏهه ئي گدرا ول جي هٿ ۾ اچي وڃي نه ته 10 آهن يا 15 هڙئي گدرا مٺ ۾ اچي ويندا. الله جي در تي گهرو، سوال ڪيو ته بس هڪڙي شيء گهرو سڀ ڪم ٿي ويندا. مالڪ تون راضي ٿي، مولا تون راضي ٿي. بس جي رب راضي ٿي ويو نه ته دنيا به ملندي، آخرت به ملندي، قبر، قيامت، هر شيء جون نعمتون ملي وينديون. رب مليو ته سڀ مليو، رب نه مليو ڪجهه نه مليو. هي رب مليو ته سڀ مليو، رب نه مليو ڪجهه نه مليو. پندرهين جي رات ملي نه رب کان ائين گهر مالڪ تون راضي ٿي منهنجا مولا بس مون کي پنهنجو ڪر پنهنجي در تي قبول ڪر. جي رب راضي ٿي پيو نه ٻيڙا ئي پار. بادشاهه هارون رشيد پنهنجي محل جي لٽ ڪئي لٽ. چي منهنجو محل اٿو جيڪو وڻيو سو کڻو. جا شيء کپيو سا کڻو. ڪي موتي کنيا ڪي هيرا. هاڻي سائين شاهي محل ۾ ڪهڙي شيء جي ڪمي هوندي؟ محل ۾ ڇا نه هوندو؟ پوء ڪنهن سون کنيا، ڪنهن چانديون کنيون، ڪنهن هيرا کنيا، ڪنهن پلنگ کنيا، ڪنهن پنهنجو ڪهڙي شيء، ڪنهن ڪهڙي شيء. هڪڙي ڪارڙي ڪوجهڙي ٻانهڙي هئي، اها وري بادشاهه جي پاسي ۾ بيهي رهي. ڪجهه نه کنيائين. بادشاهه هارون رشيد چيس ته منهنجي سخاوت هي ڏس، دنيا لٽي ٿي پئي، تون ڪجهه نه ٿي کڻين. چيس مون به هڪڙي شيء کنئي آهي. هي ڇا کنيو اٿئي؟ بادشاهه جي پٺي تي هٿ رکي چيس مون هن کي کنيو. چي اهو ڇا؟ چيس هونء ته هڪڙي شيء کڻان نه، جي بادشاهه منهنجو ٿي پيو ته سڄي بادشاهي منهنجي آ. هئي ته ڪاري حبشڻ ڪوجهي ٻانهي، پر ان جي فهم، فراست، دانائي ڏسي بادشاهه چيو، جي تو مون کي قبول ڪيو آ ته مان به تو کي قبول ٿو ڪيان، اڄ کان تون ٻانهي ناهين، منهنجي راڻي گهر ڌڃاڻي آهين. سبحان الله. ان ڪاري عورت کي به وڏي سمجهه اچي وئي، اسان کي ايتري به سمجهه ڪونهي. ها جي رب کي قبول ڪيون، جي مديني واري سائين جي غلامي قبول ڪيون، خدا جو قسم جيڪي مصطفيٰ جي در جا غلام ٿيندا آهن نه، ٻنهي جهانن جون بادشاهيون رب انهن کي ڏئي ڇڏيندو آهي. هتي به واه واه هتي به واه. ها. سائين فرمائن ٿا ته ان رات ۾ پڙها ڦرندا آهن، آهي ڪو گهرڻ وارو، آهي ڪو منگتو، آهي ڪو سائل، آهي ڪو بيمار، آهي ڪو ڏتڙيل، آهي ڪو بي ساٿ بي سند، آهي ڪو نڀاڳو ته سڀاڳو ڪيانس، آهي ڪو نتورو ته ستورو بڻايانس. سڄي رات رب جا پڙها ڦرن ۽ تون لت کوڙيون ستو پيو هجين. وري سمهندو ئي به اونڌو. مان ٻگهين جي ڳالهه نه ٿو ڪيان. ها يار ها. ها؟ سنڌي ۾ چوندا آهن نڀاڳو ٻار پينگهي ۾ ئي پڌرو، سمهاريس سنئون ته ٿي پيو. سمهندو اونڌو پيو آ سڄي رات جيفة بالحمار جيئن پنهنجو ڍونڍ گڏهه جو ڍونڍ مئل پيو هجي نه ايئن ڍونڍ وانگر پيل هجي سڄي رات پاسو ئي نه ورائي رب جو نالو ئي نه وٺي او ادا جاڳ ته لڳئي ڀاء. ڀٽائي ٿو فرمائي، ستا اٿي جاڳ، ننڊ نه گهرجي ايتري، تو جو ساڻي اڀايو، هي اٿئي مانجهاندي جو ماڳ، سلطاني سهاڳ، ننڊون ڪندي نه ملي. ساري رات جاڳي جن پڙهي سبحان، انهن جو عبداللطيف چئي مٽيء لڌو مان، ڪوڙي ڪن سلام، اچو آتڻ ان جي. سبحان الله صدقو وڃي ها يار ها. مٽي به انهن جي مان لهندي آ، جيڪي پنهنجي رب کي جاڳي ياد ڪندا آهن. پٽ! جاڳڻ جاڳڻ وارن کي رنگ لڳندا آهن، رنگ. ۽ الله تعاليٰ ڪن ڪن ڏينهن، ڪن ڪن راتين، ڪن ڪن وقتن، ڪن ڪن جاين کي خصوصيت سان نوازيندو آهي. مون ڏي ڌيان آهي توهان جو؟ ميدان عرفات جو سڄو سال بيٺا هجو عرفات جي ميدان تي حج نه ٿيندو. پر نائين ذوالحج جي ڏينهن سج لڙڻ کان پوء 5 منٽ بيهو ته به حاجي. وقت جي ڳالهه آهي نه. سڄو سال ان ميدان تي بيٺا هجو، پر نائين جي ڏينهن ٻيپاري کان پوء کسڪي وڃو، حج نه ٿيندو. وقت جي ڳالهه، گهڙي جي ڳالهه. مٺا ته الله تعاليٰ ڪي ڪي وقت ٻانهن جي لاء هيرن موتين جهڙا قيمتي بڻائيندو آهي. انهن قيمتي وقتن منجهان هڪڙي رات اٿو ليلة البرات، ڇوٽڪاري واري رات. ڄٽ وري چوندا ڄاٽين واري رات، ڦٽاڪن واري رات. توهان وٽ ته ڪونهن نه ڦٽاڪا؟ الله بچائيندو. پٽ، اهي ڦٽاڪا، اهي آتش بازي، اهي ڄاٽيون ٻارڻ هندن ۽ ڪافرن جو طريقو آ، واڻين جي ريت ۽ رسم آ، مسلمانن جو اهو طريقو ناهي. مسلمان ان رات تي جاڳندا آهن، نفل پڙهندا آهن، عبادت ڪندا آهن. واڻيا پنهنجي هولي ۾، پنهنجي ڏياري ۾ ڏيئا ٻاريندا آهن، باهه ٻاريندا آهن، ڄاٽيون کڻندا آهن. اهو واڻين جو طريقو آ، مسلمانن جو طريقو ناهي. اهو فضول خرچي آ، اجايو خرچ آ، نه راهه خدا نه راهه رسول. سائين فرمائن ٿا، ولا تبذر، قرآن فرمائي ٿو اجايو خرچ نه ڪر، ان المبذرين ڪانوا اخوان الشياطين، اجائي خرچ ڪرڻ وارا شيطان جا ڀائر آهن. اهي ڄاٽيون ٻارڻ وارا، ڦٽاڪا ڇوڙڻ وارا، اهي شيطان جا ڀائر آهن. پوء توهان ڇا ٿا چئو، شيطان جا ڀائر ٿينداسين؟ ادا مان ته ڪونه ٿو ڪيان ڀائي، ڇورا آهن، نڀاڳا آهن ڇورا، هنن کي الله ساڃاهه ڏيندو. پر ڇورا به تنهنجا آهن نه ٻئي ڪنهن جا؟ تنهنجو پٽ آهي نه، هي ڦٽاڪا تنهنجو پٽ ٿو ڇوڙي نه. ڪلڪم راع و ڪلڪم مسئول عن رعيته، مديني واري سائين فرمايو ته هر هڪ ڌنار آ، هر هڪ کان پنهنجي پنهنجي ڌڻ جي پڇا. پٽن جو وڏو تون هين نه، گهر جو وڏو تون هين نه. لوڻ مرچ کپي، تيل تماڪ کپي، مرچ وکر ويڳر کپن، تون وٺي ڏيندو هين ٻيو ڪير؟ ڪپڙا عيد جا تون وٺي ڏيندين، خرچي پاڻي تون ڏيندين ته انهن جو پڇاڻو به توکان ٿيندو. پٽ نٿو نماز پڙهي، پٽ سينيما ۾ ٿو وڃي، پٽ گناهن جا ڪم ٿو ڪري، اها به توکان پڇا ٿيندي. امام منذري روايت آندي آ ڪتاب الترغيب والترهيب ۾، سائين فرمايو ته رات جو مڙس اٿيو آ، زال ستي پئي آ. ڪهڙي به رات آ، پر هيء ته رات ئي وڏي شان واري آ، پندرهين واري رات. رات 14 آ، ايندڙ رات ٿي، بس هڪڙي رات آ وچ ۾. سائين فرمايو ته مڙس اٿيو آ، زال ستي پئي آ، پوء هيئن ٿو ڪري جو پاڻيء ۾ هٿڙو ٻوڙي سنها ڇنڊڙا ٿو هڻيس منهن ۾، ائين نه جو ڪورو ڀري هاريس مٿو ته وري صبح تائين ٺهراء ئي نه ٿئي. سنهڙا پاڻي جا ڇنڊڙا هڻي زال کي اٿاري ٿو، يا وري زال اٿي آ، مڙس ستو پيو آ، وري زال ڇا ٿي ڪري، سنهڙا پاڻي جا ڇنڊڙا منهن ۾ هڻي، اٿا، اٿي بختاور، اٿي، اٿي الله کي ياد ڪر، اٿي ڀلاري رات آ، اٿي دعا گهر، اٿي نماز پڙھ. سائين فرمايو ته زال مڙس کي اٿاري يا مڙس زال کي اٿاري، الله تعالي کلي ٿو. رب ٽهڪ ڏئي کلي ٿو ۽ فرمائي ٿو، ملائڪو ڏسو، منهنجو ٻانهو منهنجي ٻانهڙي ڪيئن هڪ ٻئي کي اٿارين ٿا، ملائڪو توهان شاهد ٿيو، انهن ٻنهي کي مون رب بخشي ڇڏيو. سبحان الله. پاڻ به اٿجو ۽ پنهنجي ٻچڙن کي به اٿارجو، پاڻ به جاڳجو، پنهنجي ٻچن کي به جاڳائجو، اها رات ملهائي ڏيکارجو. ڇا ٿا چئو؟ انشاءالله. ڳالهائڻ ۾ جان ڪونه ٿي نظر اچي. ائين چئو ته ڪجهه ته لوري لڳل آ. ويٺا آهن جلسي ڏي پر دماغ هتي به لڳي. الله ڪندو ننگر به ملندو. پاڻ به جاڳجو، پنهنجي ٻچن کي به جاڳائي اها رات ملهائي ڏيکارجو. سبحان الله. اما عائشه صديقه سائڻي رضي الله تعالي عنها ٿي فرمائي ته پندرهين جي رات هئي، سهڻا حبيب منهنجي حجري ۾ آيا، مان ستيس، منهنجي اک لڳي، وري جو اک کلي ڏسان ته بستر خالي آ، منهنجو گهوٽ محمد نظر نه آيو. اما فرمايو، مون کي اهو خيال آيو جيڪو عورتن کي ايندو آ، مان سوچڻ لڳس، متان حضور ٻي ڪنهن گهر واري جي حجري ڏي ويا هجن. مان اٿيس، هڙئي حجرا جاچيم، پر ڪنهن حجري ۾ منهنجو گهوٽ نظر نه آيو. سوچيم ڪڏهن ڪڏهن مسجد نبوي ۾ وڃي اڪيلاين ۾ دعائون گهرندا آهن امت جي لاء. مسجد نبوي جاچيم، پر مون کي مسجد نبوي ۾ حبيب نظر نه آيا. سوچيم ڪڏهن ڪڏهن جنت البقيع ۾ وڃي قبرستان بقيع ۾ وڃي دعائون گهرندا آهن. اما فرمائي ٿي مان جنت البقيع ڏي آيس ته اتي مون کي روئڻ جو آواز ٻڌڻ ۾ آيو. حضور روئن پيا، امت جي لاء دعا گهرن پيا، مولا منهنجي امت کي بخشجانء، منهنجي امت کي بخشجانء. اما فرمائي ٿي مون کي دل ۾ خيال ٿيو، او عائشه تون ڪهڙي سوچ ۾، الله جو نبي ڪهڙي حال ۾ آ؟ اما فرمايو ته مان واپس موٽيس، حويلي حجري ۾ آيس، حضور به واپس آيا، پر مان وڏا ساهه پئي کڻان، سهڪان پئي. حضور پڇيو ته عائشه هي وڏا ساهه ڇو پئي کڻين؟ ساري ڳالهه ٻڌايم. سائين فرمائن ٿا، عائشه اڄ ڪا عام رات ناهي، هيء 15 شعبان جي رات آ. اي عائشه هن رات ۾ منهنجا ايترا امتي بخشجي ويندا آهن جيترا عرب جي قبيلي بنو ڪلب وارن جي ٻڪرين رڍن جي جسمن تي وار آهن، ايترا منهنجا امتي 15 جي رات ۾ بخشجي ويندا آهن. اي عائشه هيء ننڊ جي رات ناهي، هيء سمهڻ جي رات ناهي، هي جاڳي ڪري پنهنجي پرينء کي پرچائڻ جي رات آ. هو بيحد بخشش جا ڪيئي باب کليا، جيڪي جاڳيا ٿي تن کي ڏاج مليا. اي بيحد بخشش جا ڪيئي باب کليا، جيڪي جاڳيا ٿي تن کي ڏاج مليا. تو نه طلب ڪئي ويا انعام هليا دا، تو نه طلب ڪئي ويا انعام هليا. ستي سڄڻ ويا دا ڪل ڪان پئي، اٿي رات اسر پکين لاتي لئي، اٿي رات اسر پکين لاتي لئي. ٻولي ٻاجهاري تن جي قرب ڪئي، اٿي رات اسر. اٿي جاڳو مٺا ساري رات ستي، ڪيڏا هنڌ پٿراڻيون گلم گهتي. او سمهڻ آهي قبر اڄ غفلت منجهه گتي، اٿي جاڳ مٺا ٿي پرڀات وئي، اٿي رات اسر. چئو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. امام بيهقي شعب الايمان ۾ روايت ٿو آڻي، حضرت عثمان بن ابي العاص روايت آندي آ، حبيبن ڪريمن فرمايو، اذا ڪان ليلة النصف من شعبان نادى مناد. جڏهن 15 شعبان جي رات ايندي آ ته پڙهو ڏيندڙ پڙهو ڏيندو آ، اعلان ڪندڙ اعلان ڪندو آ، هل من مستغفر فاغفر له، آهي ڪو بخشش گهرڻ وارو ته معافي ڏيانس، هل من سائل فاعطيه، آهي ڪو سوال ڪرڻ وارو ته مان الله ان کي پل ڀري ڏيان. فلا يسأل أحد شيئا إلا أعطي، ڪو به گهرڻ وارو اهڙو ناهي پر هر گهرڻ واري کي ان جي گهريل شيءِ ملندي آ. جنهن جيڪا شيءِ گهري 15 شعبان ۾ رب ان جي لاءِ اها شيءِ جو آرڊر ڪري ڇڏيندو آ، اها شيءِ ان کي عنايت ڪندي آ. إلا زانية بفرجها أو مشرڪ، سواءِ ٻن ماڻهن جي، هڪڙو زانياڻي عورت، ٻيو مشرڪ، انهن ٻنهي جي دعا رب قبول نه ڪندو آ. زانياڻي عورت زاني مرد کي رب وٽان لبيڪ جو جواب نه ملندو آ، ان جي دعا نه اگهائبي آ. ٻيو مشرڪ کي معافي نه ملندي آ. او مٺا، الله بچائي براين کان، رب بچائي شرڪ کان. جي مومن آهين ته اڳواٽ گناهن کان توبه تائب ٿي پنهنجي محبوب کي راضي ڪرڻ واري واٽ وٺ. چئو صلي الله رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پرين پيارا، ان رات جي اندر هڪڙي نماز پڙهبي آ جنهن کي سڏيندا آهن صلات الخير. ڇا سڏيندا آهن؟ چئو صلات الخير. 50 نفل 100 رڪعتون، جيڪو ان 15 جي رات صلات الخير جي نماز پڙهي ان جي گذريل ساري زندگي جا گناهه رب مرهي معاف ڪري ٿو ڇڏي. جيڪو 15 شعبان جي رات 3 ڀيرا سورت ياسين جي تلاوت ڪري ان جي عمر ۾ برڪت پوندي، ان جي رزق ۾ برڪت پوندي، ان جون آفتون مصيبتون درد مصيبتون رب الله ٽاري ڇڏيندو. 15 شعبان جي رات سرمو پائي 21 جي حساب سان 3 سرايون ساڄي ۾ 3 کاٻي ۾، 21 جي حساب سان 15 جي رات سرمو پائي پورو سال ان جون اکيون نه اٿنديون نه ڏکنديون. اکين جي بيمارين جو علاج اٿئي. سبحان الله. 15 شعبان جي رات ٻير جا 7 پن پاڻيءَ ۾ ٻڙڪائي ان پاڻي سان وهنجي، ان تي نه جن جو اثر ٿيندو نه جادو جو اثر ٿيندو. 15 شعبان جي رات 1000 ڀيرا حبيبن تي درود پڙهي، قيامت جي ڏهاڙي اٿندو ته مصطفيٰ کي ايترو ويجهو هوندو صلي الله عليه وسلم، ايترو سائين جن کي قريب هوندو جو ان جو ڪلهو مصطفيٰ جي ڪلهي سان ڇهندڙ هوندو. سبحان الله، سبحان الله. بيشڪ. ان رات ۾ صلاة التسبيح نماز پڙهي، ان جا اڳيان پويان، ننڍا وڏا، ظاهر اجها، لڪل يا پڌرا، منهنجا دوستو ڄاڻي واڻي يا بي خبري ۾ ڪيل هڙئي گناهه رب بخشي ڇڏي ٿو. صلاة التسبيح زندگي ۾ هڪڙو ڀيرو پڙهي ته به سڄي زندگي جي معافي. هڪڙي دعوت ڏيانو. الله. 15 جي رات توهان کي دعوت آ دلبر آباد موري ۾، انشاءالله صلاة التسبيح جماعت سان پڙهبي. ڪنهن کي ڏانهن اچي ٿي، ڪنهن کي ڏانهن نٿي اچي.